محبت ۾ ايسا ڀي مقام آيا سرور، ان حسين هاٿون سي دامن ڇڙا لينا پڙا. ڳاڙهي سرخي لڳل چپن تي موتين جي قطار مان چيائين ته مون کي سڃاتو اٿئي. تڏهن اندر جي غلطان ۾ ٻڏڻ لڳس، دل ئي دل ۾ چيم ته اها نقش نشاني رهي آهي روح ۾. مون تنهنجون يادگيريون دل جي ڪنڊ ۾ ائين سجائي رکيون آهن جيئن ڪو رانديگر پنهنجا انعام سنڀالي رکندو آهي، ڪو سونارو پنهنجو سون ڇنڊي ڦوڪي رکندو آهي. مون تنهنجي يادگيرين تي مٽي جي دز نه اچڻ ڏني آهي. دل چوي ٿي ته تنهنجون يادگيرون توکي ئي ورائي ڏئي ڇڏيان. مان وڃي لاهوت لامڪان وسايان پر ڇا ڪيان؟ تنهنجي يادن کي سنڀالڻ مون پنهنجي زندگي جو مقصد بڻائي ڇڏيو آهي. متان سمجهين ته تنهنجون يادون مون تي بار آهن، ڪڏهن به نه. جهڙي طرح هڪ هڪ ڳالهه تو ياد رکي آهي ۽ مون به انهن جڳهين کي عبادت گاهه بڻائي ڇڏيو آهي جتي پاڻ ملاقاتيون ڪيون هيون. اهي جايون مون لاء مقدس آهن. وقت وڏو بي رحم آهي، جنهن ايڏي وٿي آندي جو تون به پنجن ٻارن جي ماء ۽ مان به ٻن ٻارن جو پيء. ڏاڙهي ۽ مٿي ۾ اڇا پئجي چڪا آهن. هن گهڙي کن جي ملاقات لاء اسان هڪ ٻئي جي ادب ۾ اٿي بيٺاسين. کوڙ سوال ڪرڻا هئا پر اکين ۽ اکين ۾ سوال اڌورا رهجي ويا. نه سوال ئي ٿيو نه وري ڪو جواب.